عبد الغفار ملک چيو ته جيڪڏهن سنڌ جي راڄڌاني ڪراچي سميت صوبي جي مختلف شهرن ۾ امن آهي ته اها به ميان نواز شريف جي پاليسين جي ڪري آهي. هن چيو ته نواز شريف جي حڪومت کان اڳ سنڌ ۾ اغوان ۽ فرن جون روزاني وارداتون ٿينديون هيون. سندس چوڻ هو ته سنڌ ۾ ڪپتان جي پارٽي جو ڪو به وجود ناهي، پنجاب وانگر سنڌ ۾ به سندن ڪو به ڪائونسلر ناهي. عبدالغفار ملک وزیر اعظم نواز شریف کے اپیل کئی ہے تو ہو سندھ جو دورو کرے تو جی ورکرن میں پھیلیل مایوسی ختم تھی سکے. جعفرآباد میں جمعیت العلماء اسلام طرفاں